ڪرشن. بابا هرداس رام چون ٿا ڪي دک ڇو آيو آ تون وٽ پيارا؟ دک آيو اٿئي ان ڪري ڪي تون ڪنهن کي دک ڏنو اٿئي. تون ڪنهن کي دک ڏنو اٿئي ان ڪري توکي دک آيو آ، ڀلي تن جو من جو ڪوئي به پريشاني آئي اٿئي، تون اها ڪنهن کي پريشاني ڏني اٿئي، توکان غلطي ٿي آ، تنهنجا ڪرم اهڙا هيا. ۽ تون ڪنهن جي لاء اگر پرمارٿ لاء ڪنهن جي لاء ڪندين، پرارٿنا ڪندين، ڪنهن جي سک لاء، ڪنهن جي واڌاري جي لاء، ڪنهن جي دک جي مٽائڻ جي لاء پرارٿنا ڪندين ته مالڪ تنهنجي به ٻڌندو، تو تي به ڪرپا ڪندو. ان ڪري بابا ارداس رام جن جا ٻه وچن اهي چوندا آهن، سائين جن ٻڌائيندا هيا ڏاڍو ڪي اگر ديا کپئي ڀڳوان جي ڪي دک دور ٿين، ائين ڪري ديا کپئي ته د يا مٿو ٽيڪيندين سنتن وٽ ته اٿندين ته الٽو ٿيندو، د يا، يا معني پهريون ۽ پوء ڇا ايندو؟ د. ياد ڪر، ڀڳوان کي ياد ڪر ته ديا ٿيندء. ۽ چئين ڪوئي برڪت وٺڻ ٿو اچي، ڀئي لاڀ ٿئي، لاڀ ٿئي ته سنتن وٽ مٿو ٽيڪيندين ته الٽو ٿيندو. لاڀ کپئي ته ڇا ٿيندو؟ ڀلو ڪر، ڪنهن جو ڀلو ڪر. لا ڀ ڀ لا، پاڻ جو پاڻ لاڀ ٿيندو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. اسان کي خبر ڪونهي. اسان جا بابا جن به ڀڄن ۾ چوندا آهن، کلندو گذار چاهي روئندو گذار، ٿيڻو ته ان جي مرضيء سان ئي آ.